هر سنسار ۾ ٻيا به سهڻا گهڻا، پر نگينو ته من تان لهي ئي نٿو. الله پاڪ بار بار نصيب ڪري. جيڪي علماء حضرات آيل آهن الله انهن کي به نصيب ڪري. جيڪي توهان مون دوست آيل آهيو الله پاڪ توهان کي به زيارت نصيب ڪري. جبل احد تي منهنجي نعت رڪارڊنگ به ٿيل آهي جبل احد جي مٿان اتي پڙهيل به آهي ۽ جبل احد جي اندر ٻه غارون آهن ٻه غارون هڪڙي مٿي آهي هڪڙي هيٺ آهي جڏهن هيٺ پهتس اتي هڪڙو ترڪي جو ماڻهو مليو مون کي چيائين هتي ٿوري پٿر منجهان خوشبو سونگهه. ان پٿر منجهان نبي صلي الله عليه وسلم جن جڏهن زخمي ٿيا هئا نه پوء نبي صلي الله عليه وسلم ان غار جي اندر اچي ويٺا هئا جو هيئن ٽيڪ ڏنائون نه اهو پٿر جيڪو ٿورو اڳتي ٿي ويو هليو ۽ اهي نشان نبي صلي الله عليه وسلم جن جا اڄ ڏينهن تاڻي موجود آهن. مون کي چيائين هتان خوشبو سونگهه جڏهن مون اتي خوشبو سونگهي اهڙي خوشبو مون ڪڏهن نه سونگهي آهي نبي اڪرم صلي الله عليه وسلم جن جي چهري مبارڪ جي جيڪا خوشبو آهي اڄ به ان جبل احد جي پٿرن منجهان اچي پئي بلند آواز سان بلند آواز سان چئو سبحان الله. عنايت هتي پڙهي الله پاڪ وري نصيب ڪري بار بار نصيب ڪري جيستائين حياتي الله پاڪ سڀني مسلمانن کي نصيب فرمائي. شهر سنسار ۾ ٻيا به سهڻا گهڻا پر مدينو ته من تان لهي نٿو. شهر سنسار ۾ ٻيا به سهڻا گهڻا، پر مدينو ته من تان لهي نٿو. گل گلابي گتيون گام گلزار سڀ، تنهن سوا روح هاڻي رهي نٿو. شهر سنسار ۾ ٻيا به سهڻا گهڻا، پر مدينو ته من تان لهي نٿو. گل گلابي گٽيون گام گلزار سڀ، بي سوا روح هاڻي رهي نٿو. روز روز متان نور وسندو وتي، روز روز متان نور وسندو وتي، آء پيارو پرين خود خدا جو جتي، دل اندر ٻيو ٺڪاڻو ٺهي ئي نٿو، پر مدينو ته من تان لهي نٿو. شهر سنسار ۾ ٻيا به سهڻا گهڻا، پر مدينو ته من تان لهي نٿو. گل گلابي گتيون گام گلزار سڀ، بي سوا روح هاڻي رهي نٿو. گڏ گلابي ستا يار ياور جتي، گڏ گلابي ستا يار ياور جتي، دم نه دلبر ٿيا ڌار داور جتي، سڪ انهيء جي رسينو سهي نٿو، پر مدينو ته من تان لهي نٿو. شهر سنسار ۾ ٻيا به سهڻا گهڻا، پر مدينو ته من تان لهي نٿو. يا خدا تون اتي يار يوسف گهراء. الله سائين توهان سڀني کي گهرائي بلند آواز سان سبحان الله. مون کي خبر آهي توهان جو احساس ڏينهن جو توهان جو روزو هو هينئر جيڪو آهي نه توهان به ڪجهه ٿڪيل هوندؤ سستي هوندي ليڪن انشاء الله تعالي هڪڙي رات آخري رات آهي ٿي سگهي ڪا دعا ڪيڏي مهل قبول پئجي وڃي ڪنهن جي سبحان الله هينئر قبول پئجي وڃي ۽ هن سال ئي الله پاڪ توهان کي مدينو ڏيکاري ڇڏي سودو سستو آهي نه بلند آواز آهي نه سودو سستو آهي نه. يا خدا تون اتي يار يوسف گهراء، پاڻ پنهنجي پرينء پار يوسف. به ٻي ڪا ڪهاڻي ڪئي نه تو، پر مدينو ته من تان لهي ئي نه ٿو. شهر سنسار ۾ ٻيا به سهڻا گهڻا، پر مدينو ته من تان لهي ئي نه ٿو. روز روزي مٿان نور وسندو وتي، روز روزي مٿان نور وسندو وتي، آء پيارو پرين خود خدا جو جتي، دل اندر ٻيو ٺڪاڻو ٺهي نه ٿو، پر مدينو ته من تان لهي نه ٿو.